مشهی به مؤمنین دے سلامت رکھے مولا باوے فیض آباد شاورانو درجات اچھ بلدیاں دے بے جتنے سادات اس جہانی فانی تو چلے گئے مولا درجات اچھ بلدیاں دے جڑے بیٹھے ہو ذکر پاکچ امری حسین دی تواڈی اے نوکری عبادت قبول کرے مولا دے ذاکرہ دی نوکری پاک موزمہ قبول فرما بڑی وڈی دعا مگدا آمین اکھے آئے مولا سا سارے گناہگارانو چودہ دا زوار بنا سرداراں دی شاہی ہوئے مدینے والے انہیں وسپ بن اللہ جی میں وس دے آئے ایڈی سونی سلوات سناؤ جی میں ذکر والے سونے ہیں اچھی سلوات اپنی دعاواں دی قبولیت واسطے پھر بھی تکلیف کرو اچھی سلوات بسم اللہ حجت خدا مولا امام زمانہ بادشاہ جس بادشاہ دے پاک وجود دی برکت نظام کائنات باقی ہے ورنہ جڑے بندیاں دے عمل اور کردار ہیں کداں دی فنائی ہو گئی ہوندی اے معصوم دے وجود دی برکت دے ہر چیز اپنے مقام تے قائم ہے ایڈی سونی سلوات سناؤ ساری آواز مولا تک پہنچ جائے ایک نعرہ سناؤ تاکہ عبادت مکمل ہو جائے اجازت ہے جناب مولا دے بتا خان دی عیسیٰ علیہ السلام دی مجلس اور پیرا فقیران دی دھرتی کوئی ذاکر نما نہیں زندگی گزر گئی جناب دے سامنے ذکر کر لیا حاضری واجب ہے جڑا بندہ دکھن شامل نہ ہوئے دوست نہیں ہوگا اجازت ہے نوکری شروع کری دنیا پھر چھوڑی نام حسین دا صدقہ ایسا کوئی مقام نہیں جڑے بتول دے پتر نے بھی کھایا سن دے پیو 53 سال دی ذاکری ہے جی بڑی ڈپٹی ہے اے چوتھی نسل ہے بچے میں سن رہے ہیں ہر جاتے کیا سید ہر مذہب کا بندہ ملیا ہر عقیدے کا بندہ میں لبا گفتگو ہوئیاں گلاں سنیاں دل ضمیر مطمئن نہ ہویا دیکھو نا لگتے بندے تعریف کرے دے سجن تعریف کرتا ہے تو وقت جنوں بندے منے تو مرشد پت لے ہوں حد نہیں مک گئی کتھے رسول دی تھی کتھے نوکر ان ملک جرا پی ہوتی ہے سچی محمد دی تھی یا سچا ہوئے سمجھ آتی پی ہو گئی نا یعنی ہونا وہ جڑے ہیں نا روپ ممبر تے آ کے علی علی کرنا تے بولنا شاباش جدن سائن دے حق دی بات آئیے بندے رڑے تے چل گئے ہوں
صدقے جا کوئی شک نہیں جیلا بطول نو نعوذ باللہ من ذالک سچا نہیں آکھنا بت پوجن میں گاں پوجن سارے واسطے ایک ہو جائے سمجھ آتی پی بہرحال دانا لوگ میرا 72 ٹولے نو 72 فرقے نو ممبر تے کھلو کے میں ایک بات کرنا بھائی مسلمان آؤ کلمہ پڑھتے ہو قرآن پڑھتے ہو روزے رکھتے ہو نمازاں پڑھتے ہو نیکیاں کرتے ہو جنت دعوے دار ہی بنے کھلوتے ہو یہ گل ہے مگر رسول فرمائندا ہے کہ جنت چ ایک وجنا ہے میرا گھر وسیب ہے تو ظاہر ہے اج کل کی روٹین ہے مجمع اٹھیدا ہے تو پھر ریسٹ کر کے آ جاتا ہے کیونکہ اگلے دور تو نہیں نا بندے سویرے آتے ہیں تو شامی اٹھیدے ہیں ہوں ہر گھنٹے بعد بندیاں دی عادت بن گئی ہے عادت زمانہ جو بن گیا ہے جی میں زمانے دی چال چل گئی بندے انجے چل گئے بیٹھے بہرن ذکر آسن اس واسطے میں بھی تو پرانا تجربے کار ہے میں بھی ہولو ہولو شروع ہوا تو پیچھو جلیل شاہ کا بھی میرے حکم ہے بھائی اے اج کوئی لمیرا کریا ہے میں آخیا لمیرا تو میرے جتنا آکھ بھا میں کل تھی آکھ میں کھلوتا توجہ ہے میں آخیا بھائی مسلمان ہر شاید تے کو جنتی بھی کائی کلے ہو گلا ہی بڑی ہیں آؤ کسے مقام تے کٹھے ہو گئی نیا سارے ٹولے سارے فرقے چڑ لو کئی مسیت اتنے کٹھے ہو گئی نیا تو وضو کر کے آنے آئے رکھنے آئے وچ قرآن تے فیصلہ قرآن تے جیڑا کوڑا ہوے اوتھا مکالا اوتھا ہی کرنا کئی سمجھ آتی پہ نہیں ماڑی والے آؤ جیڑا کوڑا ہوے مکالا اتائی لانت اتائی بانے تو رکھنے ہیں قرآن تے فیصلہ ایک گل تے توجہ دیر باسا نہیں دیر مناظرے نہیں نہ لڑائی نہ جھگڑا نہ فساد نہ ود گھٹ نہ حرامی حلالی فیصلہ قرآن تے 73 ٹولے چوں کوئی ایسا ٹولا ہے جیڑا دعویٰ کرے جو میرا او پیر جیندا چہرہ ویکھنا عبادت ہے کیسا بجا دی بھائی ایسے گل تے پیڑ 73 ٹولے چوں او کیڑا ٹولا ہے جیندا پیر دا چہرہ ویکھو تے عبادت اٹھڑیاں اٹھڑیاں گلاں اج کل بندے ولا میں چوئے دین تے ایدو تے ایدو ایدو بندے استعمال کرے دین کمپیوٹر دا ہو رہے نا بڑا تیز ترار دا ہو رہے مگر جڑی ٹھنڈی گل ہے تے پرے پنچایت والی گل ہے ایتھے تے بندہ نکل نہیں سکدا آ اے قرآن ہے اگر تیرے پیر دا چہرہ ویکھنا عبادت ممبر تے میں دعویٰ پیا کرے نا پورے شیعہ تیرا مذہب قبول کرے سن تیرے ہاتھ تے بیعت ہو سن جے باقی فرقیاں چیو جیا پیر کوئی نہیں تے زید کیڑی ہے من لے نا جائیں دا چہرہ ویکھنا عبادت جائیں دی محبت رکھنی عبادت جائیں دا ذکر کرنا عبادت ایک مذہب ہے شیعہ اسنا شریعہ خیر البریہ اے خوش نصیب ہو جو تھوڑا ہی ہو جیا پیر ہے جائی دا چہرہ ویکھیے عبادت جائی دا ذکر کریے عبادت جائی دے نال پیار کریے عبادت ماری والے ہو
پرانا علاقے رہتے میں نچوڑ کٹے یعنی سمندر کوچے چند کیتے سانو اللہ او امام عطا کیتا ہے. حدیث نہ ہوئے فرمان نہ ہوئے میری جب کب سٹ میں ممبر تو لال ہے نہیں تے میں دس نبی فرمائندا ہے اللہ دا پیارا نبی فرمائندا ہے پاک بطول دا پاک بابا فرمائندا ہے پاک حسنین دا نانا فرمائندا ہے میرا سونا پھیرا یا علی مینو تیری امامت دی قسم اگر پوری دنیا تینو امام من لویا اللہ جہنم پیدا ہی نہ کریا. سمجھ آ رہی پی یعنی جہنم اللہ کدا بنائیے شاید دشمن علی واسطے تے دشمن علی واسطے جہنم تے جڑا علی علی کرے او تے اجر جنت. اج کل وقت بڑے ولاکے مرشد آ گئے نے بڑے ولاکے بندے آ گرمیاں جنت چ ہو گئی سی وہ ہو گئی سی گناہگار نہیں بائی سکتا میں پیانا ممبر حسین تے کھلو کے میں تو بڑا گناہگار ہے کو میں نہیں کھلوتا میں تو بڑا گناہگار میری نماز ناقص روزے ناقص عبادت ناقص سوائے ذکر حسین دے ہر شائن ناقص ٹھیک ہے جے دے گناہگار لتڑیا پیاں لویڑیا پیاں گناہ نال کچھ ہووے با میں سارے تو پیچھے کھلوتا کھلوتا تا حسین مولا دے پاسے آ بے اگو کھلو ویسے نیک تے بڑے بڑے نماز اگو کھلو ویسے اصلا گناہگار اُدے تا وانج نہیں سکدے اُدے تا وجنا کوئی نہیں باویں اگ لگ ونجے تے باویں نسلا بھوک وجے نہیں وجنا وجنا تا ایدا ہی ہے یا اگو کہے نہ کھلو ماں دتا تا سارے تے پچھو کھلو رہ چا دوے تریے دے تے بتوں دا پتر سا گناہ گارا نو ویکھ ہی لئی سی نا چکر دے دین عمل نال تو لین دین بتول دیا پتراں نو عمل نال تو لین دین آل محمد نو میری جرح نہیں ہے کسے نال ہر چیز دا اپنا معیار ہے اپنا مقام ہے مگر کچھ چیزاں ہر چیز کہیں نہ کہیں دی محتاج ہے بول بھو ہر کوئی کہیں نہ کہیں دا محتاج ہے توجہ نبی کیا فرمائیدہ ہے اس نے کاشانات ساڈا نور رہا نہ زمین نہ آسمان نہ چند نہ ستارے نہ عرش نہ کرسی نہ لوح نہ قلم نہ جنت نہ جہنم نہ آدم نہ نوح نہ ابراہیم نہ اسماعیل نہ میکائیل نہ جبریل نہ جنت نہ جہنم نہ فرشتے کچھ نہ یا اوہا یا اے ہائے بولو نبی کے فرمان اول ما خلق اللہ نوری سب تو پہلے میرا نور خلق ہو جے گل اگا اے بھی سونے نبی دی حدیث تے فرمان ہے کہ علی تے میرا نور ہے خوشحال خان علی تے میرا نور نبی دی حدیث فرمان ہوئے میں مجرے نور ایک نور دے دو ٹکڑے ایک جناب ابو طالب والے پاسے ٹر گیا ایک جناب عبداللہ والے پاسے ٹر گیا تقسیم ہو گیا نور نور ایک حصے دو ایک حصہ نبی ایک حصہ علی. نبی کے فرمائندہ ہے کاشا نہ میرا نور رہا جے محمد نور ہے تو علی بھی تو ہے بولو علی ہے تو گل مک گئی ہر شے بنی آئی نہ تو پیچھے جیڑی شے پیچھے بنے وہ افضل نہیں ہوتی
ਹੁਣ ਪੁੱਤਰ ਪਿੱਛੇ ਜੰਮਦਾ ਹੈ ਨਾ, ਪਹਿਲੋਂ ਪਿਓ ਹੁੰਦਾ, ਬੋਲ ਪਾਓ ਪਹਿਲੋਂ ਪਿਓ ਅਤੇ ਪਿੱਛੇ ਪੁੱਤਰ, ਇਹ ਗੱਲ ਹੈ ਨਾ। ਪੁੱਤਰ ਭਾਵੇਂ ਜਿਹੜੀਆਂ ਪਰਵਾਜ਼ਾਂ ਕਰ ਲੈ, ਪਿਓ ਦੀ ਜੁੱਤੀ ਦੇ ਬਰਾਬਰ ਨਹੀਂ। ਬੋਲ ਪਾਓ, ਇਹ ਗੱਲ ਹੈ। ਜਿਹੜਾ ਪਹਿਲਾ ਉਹਦਾ ਮਕਾਮ ਜ਼ਿਆਦਾ, ਇਸ ਵਾਸਤੇ ਤਾਂ ਇਤਰਾਮ ਹੈ ਨਾ ਬਈ ਜਿਹਦੇ ਵਾਲ ਚਿੱਟੀ ਹੋਵੇ ਉਹਦਾ ਇਤਰਾਮ ਕਰੋ, ਕਿਉਂ ਉਹ ਪਹਿਲੇ। ਜਦੀ ਚਿੱਟੀ ਦਾੜੀ ਹੋਵੇ ਇਤਰਾਮ ਕਰੋ, ਕਿਉਂ ਪਹਿਲੇ। ਜਿਹੜਾ ਪਹਿਲੇ ਹੈ ਉਹ ਵੱਡਾ ਹੈ। ਉਹ ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਜਿੱਦਣ ਕਾਸ਼ਾ ਨਾਥ ਇਹ ਹੈ ਨਾ ਆਦਮ ਨਾ ਨੂਹ, ਨਾ ਜੰਨਤ ਨਾ ਜਹੰਨਮ, ਨਾ ਲਹੋ ਨਾ ਕਲਮ, ਨਾ ਜ਼ਬਾਨ ਨਾ ਲਫ਼ਜ਼, ਨਾ ਤਾਲੀਮ ਨਾ ਇਲਮ, ਕਾਸ਼ਾ ਹੀ ਨਾ। ਮੈਨੂੰ ਸਮਝ, ਜਿਹੜੀ ਚੀਜ਼ਾਂ ਪਿੱਛੇ ਬਣੀਆਂ ਉਹ ਵੱਡੀਆਂ ਕਿਵੇਂ ਹੋ ਗਈਆਂ ਅਤੇ ਅਲੀ ਛੋਟਾ ਕਿਵੇਂ ਹੋ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਕਰੇ ਤੋ ਸ਼ਾਲਾ ਵਸੋ ਪਏ। ਇਹ ਨਾ ਅੱਲਾਹ ਦਾ ਰਾਜ਼, ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਾਣੇ, ਇਹ ਅੱਲਾਹ ਨੂੰ ਜਾਣੇ। ਨਾ ਇਹ ਸਮਝ ਚ ਆਉਂਦੇ ਨਾ ਅੱਲਾਹ ਸਮਝ ਚ ਆਉਂਦਾ ਹੈ। ਹਾਂ ਇੱਕ ਪੱਕੀ ਬਾਤ ਆ। ਅਤੇ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਮਝਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ, ਹੁਣ ਅੱਗ ਦੇ ਨੇੜੇ ਜੋ ਵੈਸੋ ਤਾਂ ਸੜਸੋ ਨਹੀਂ, ਬੋਲੋ। ਪਾਣੀ ਦੇ ਨੇੜੇ ਵੈਸੋ ਤਾਂ ਬੁੜਸੋ, ਅੱਗ ਦੇ ਨੇੜੇ ਵੈਸੋ ਤਾਂ ਸੜਸੋ। ਆਲ ਮੁਹੰਮਦ ਐਸਾ ਇਲਮ ਦਾ ਸਮੁੰਦਰ ਹਨ, ਜੈ ਜਾਕਾਂ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ ਉਸ ਮੁੜ ਬਣਦਾ ਹੈ। ਸਮੁੰਦਰ ਨੂੰ ਬਹਿਰੂ ਵੇਖ, ਸਮੁੰਦਰ ਨੂੰ ਮੰਨ। ਅਲੀ ਹੱਕੇ ਇਹਨੂੰ ਮੰਨ, ਅਲੀ ਸੱਚੇ ਇਹਨੂੰ ਮੰਨ, ਅਲੀ ਉਲੇਲ ਅਮਰ ਹੈ ਇਹਨੂੰ ਮੰਨ। ਅਲੀ ਸੋਚ ਨਹੀਂ, ਮੇਰੀ ਬਾਤ ਖਤਮ ਤੇ ਕਸੀਦਾ ਪਿਆ ਪੜਦਾ, ਸੋਚ ਨਹੀਂ। ਕਿਉਂ ਆ ਪੜ, ਨਬੀ ਦੀ ਦੁਆ ਹੈ, ਜਿਹਦਾ ਕਲਮਾ ਪੜਦਾ ਉਹਦੀ ਦੁਆ ਹੈ। ਨਬੀ ਫਰਮਾਇਦਾ ਹੈ, ਮਾਲਿਕ ਮੇਰੀ ਦੁਆ ਹੈ, ਮੈਂ ਚਾਹਦਾ ਮਾਲਿਕ ਹੱਕ ਉਹਦੇ ਫੇਰ ਜਿਹਦੇ ਅਲੀ ਫਿਰਦਾ ਹੈ। ਬੋਲ ਪਾਓ, ਹੱਕ ਉਹਦੇ ਫੇਰ ਜਿਹਦੇ ਅਲੀ ਫਿਰਦਾ ਹੈ। ਜਿਹੜੇ ਹੁਣ ਤਾਂ ਹੱਲੇ ਹੀ ਨਹੀਂ ਛੋਰਾ, ਹੁਣ ਤਾਂ ਬੋਲ ਪਾਓ ਗਰੀਬ ਨਾਲ, ਨਬੀ ਜੀ ਦੁਆ ਮੰਗੀਏ ਕਬੂਲ ਹੈ ਜਾਂ ਨਹੀਂ। ਆ ਜਿਹੜੇ ਪਿੱਛੇ ਧੁੱਪ ਤੇ ਬੈਠੇ ਹੋ, ਹੈ ਇੱਜ਼ਤ ਪੈ ਨਾ ਜ਼ਿਕਰ ਪਾ ਕੇ ਬੈਠੇ ਸੋਹਣਿਓ, ਮੈਂ ਮੁਤਮੈਨ ਆ। ਨਬੀ ਜੀ ਦੁਆ ਮੰਗੀਏ ਕਬੂਲ ਹੈ। ਜਿਹੜਾ ਸ਼ੱਕ ਕਰੇ ਉਹਦੇ ਸ਼ੱਕ, ਠੀਕ ਹੈ ਨਾ। ਨਬੀ ਦੁਆ ਮੰਗੀ ਕਬੂਲ, ਕਬੂਲ ਹੋਈ ਤੇ ਨਤੀਜਾ ਕੀ ਨਿਕਲਿਆ? ਨਬੀ ਦੀ ਦੁਆ ਦੀ ਕਬੂਲੀਅਤ ਤੋਂ ਬਾਅਦ ਨਤੀਜਾ ਇਹ ਹੈ, ਅਲੀ ਹੱਕ ਦਾ ਮੋਹਤਾਜ ਨਹੀਂ, ਹੁਣ ਹੱਕ ਅਲੀ ਦਾ ਮੋਹਤਾਜ ਹੈ। ਆਓ ਸ਼ਮਸ਼ਾਦ ਖਾਨ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਿਉਂ, ਹੱਕ ਅਲੀ ਦਾ ਮੋਹਤਾਜ, ਅੱਗੋਂ ਅਲੀ ਹੈ ਪਿੱਛੋਂ ਹੱਕ ਹੈ। ਹੁਣ ਨਤੀਜਾ ਕੀ ਨਿਕਲਿਆ? ਜਿੱਥੇ ਅਲੀ ਉੱਥੇ ਹੱਕ, ਜੈ ਦੇ ਨਾਲ ਅਲੀ ਉਹਦੇ ਨਾਲ ਹੱਕ। ਹੁਣ ਮੈਂ ਕੀ ਆਖਾਂ, ਹੁਣ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਪਈ ਆਉਂਦੀ। ਨਬੀ ਦੀ ਦੁਆ ਹੱਕ, ਅਲੀ ਦੇ ਪਿੱਛੋਂ, ਹੁਣ ਹੱਕ ਹੈ ਅਲੀ ਦਾ ਮੋਹਤਾਜ, ਜਿਸ 'ਤੇ ਅਲੀ ਰਾਜ਼ੀ ਹੱਕ ਰਾਜ਼ੀ, ਜਿਹਦੇ ਦਿਲ 'ਚ ਅਲੀ ਨਾਲ ਪਿਆਰ ਹੱਕ ਨਾਲ ਪਿਆਰ, ਅਲੀ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਹੱਕ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ। ਠੁੱਲੀਆਂ ਠੁੱਲੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਜੀ। ਹੁਣ ਦੱਸ ਮੈਨੂੰ, ਮੈਂ ਨਾ ਕਦੀ ਹਰਾਮੀ ਆਖਿਆ, ਨਾ ਮੈਂ ਕਦੀ ਹਲਾਲੀ, ਮੈਂ ਇਹ ਲੈ ਇਹ ਦੋਵੇਂ ਬੰਦੇ ਕਮਲੇ ਬਾਓ, ਇਹ ਦੋਵੇਂ ਬੰਦੇ ਕਮਲੇ ਹੀ ਨੇ। ਇੱਕ ਅਲੀ ਨੂੰ ਮਨਾਈਂਦਾ ਖਲੋਤਾ ਹੈ, ਇੱਕ ਅਲੀ ਨੂੰ ਸੁਚੇਂਦਾ ਖਲਾ, ਇੱਕ ਸੁਚੇਂਦਾ ਖਲੋਤਾ, ਇੱਕ ਮਨਾਈਂਦਾ। ਆਦਾ ਮੰਨੋ, ਇਹਨੇ ਮੰਨੋ ਜਿਵੇਂ ਮੈਂ ਆਉਣਾ, ਅਤੇ ਉਹ ਨਾ ਮੰਨੀ ਜਿਵੇਂ ਨਬੀ ਆਖਿਆ, ਉਹ ਨਾ ਮੰਨੀ ਜਿਵੇਂ ਅੱਲਾ ਆਖਿਆ। ਨਬੀ ਦਾ ਹੱਕ ਅਲੀ ਦਾ ਮੋਹਤਾਜ,
ਹੁਣ ਜਿੱਥੇ ਅਲੀ ਹੈ ਉੱਥੇ ਹੱਕ, ਅਲੀ ਕਾਬੇ 'ਚ ਹੱਕ ਕਾਬੇ 'ਚ, ਗੌਰ ਹੈ, ਅਲੀ ਕੁਰਾਨ 'ਚ ਹੱਕ ਕੁਰਾਨ 'ਚ, ਅਲੀ ਅਜ਼ਾਨ 'ਚ ਹੱਕ ਅਜ਼ਾਨ 'ਚ, ਅਲੀ ਕਲਮੇ 'ਚ ਹੱਕ ਕਲਮੇ 'ਚ, ਅਲੀ ਨਮਾਜ਼ 'ਚ ਜੇ ਨਮਾਜ਼ ਹੱਕ ਮੰਨੇ ਤਾਂ ਤੇ ਅਲੀ ਪਹਿਲੂ ਏ ਟੁਕੇ ਪਿੱਛੇ ਹੱਕੇ ਪਹਿਲੇ ਅਲੀ ਏ, ਬਾਕੀ ਸੋਚ ਨਹੀਂ ਮਨ ਇੱਕੇ ਸੋਚਿਆ ਅੱਜ ਤੱਕ ਉਹਦੇ ਪਿੱਛੋਂ ਲਾਨਤ ਨਹੀਂ ਲੱਥੀ। ਅੱਲਾ ਕਿਹਾ ਝੁੱਕ, ਉਹ ਸੋਚ ਕੇ ਆਖਿਆ ਮੈਂ ਨਹੀਂ ਝੁੱਕਦਾ, ਆਕੜ ਗਈ ਆ, ਇਹ ਆਕੜ ਅੱਲਾ ਨੂੰ ਚੰਗੀ ਨਹੀਂ ਲੱਗਦੀ, ਬਸ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੰਨੋ, ਇਹ ਕਰੀਮ ਹਨ, ਇਹ ਲਜਪਾਲ ਹਨ, ਮੇਰਾ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਇੱਕ ਪਾਸੇ ਅਤੇ ਫਿਰ ਇੱਕੋ ਜਵਾਬ ਚਦੇ ਅਤੇ ਮੈਂ ਤੇਰੇ ਹੱਥ 'ਤੇ ਬੈਅਤ ਕਰ ਲਵਾਂ, ਦੱਸ ਉਸ ਅਲੀ ਨੂੰ ਮੈਂ ਕਿਵੇਂ ਮੰਨਾਂ ਜਿਹਦੀ ਜ਼ੌਜਾ ਬਤੂਲ ਹੋਵੇ। ਹਾਂ ਇਹਦਾ ਕੋਈ ਵਲਦਾ ਦੇ ਮੈਂ, ਇਹਦਾ ਕੋਈ ਜਵਾਬ ਕੀ ਮੰਨਾਂ ਜਿਹਦੀ ਜ਼ੌਜਾ ਬਤੂਲ, ਜਿਹਦੇ ਪੁੱਤ ਹਸਨ ਹੁਸੈਨ ਹੋਵੇ। ਇਹ ਐਡਾ ਵੱਡਾ ਖਾਰੇ ਭਾਈ ਜਾਨ, ਮੈਨੂੰ ਕਸਮ ਯਾ ਅਲੀ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾੜੀਆ ਲਿਆਓ, ਪੀਰਾਓ, ਬਲੋਚਾਓ, ਹਲਾਲੀਆ ਮਵਾਲੀਆਓ, ਇੱਕ ਕਦਮ ਇੱਕ ਪੇਰ ਹੋਰ ਅਗਰ ਹੁਸੈਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਨਾ ਚਾਹੇ, ਸਿਰਫ ਪੇਰ, ਨਿਮਾਜ਼ਾਂ ਉਦਾਈ, ਰੀਆ ਉਦਾਈ, ਖਾਧਾ ਪੀਤਾ ਉਦਾਈ, ਜ਼ਿੰਦਗੀ ਉਦਾਈ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰੀ ਹੋਰ ਦੀ, ਬੋਲ ਪਾਓ ਯਾਰ, ਸਿਰਫ ਪੇਰ ਰੱਖਿਆ ਸੀ ਨਾ, ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਸੀ ਨਾ, ਮਾਫ਼ੀ ਮੰਗਦਾ ਅਤੇ ਲਜਪਾਲ ਵੱਤ ਗੁਜ਼ਰੀ ਯਾਦ ਦਿਵਾਈਏ। ਗੱਲ ਨਾ ਲਾ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਤੂੰ ਸਾਡਾ ਬਿਰਾ, ਇਹ ਤਾਂ ਕਰੀਬ ਇਹ ਦਿਨ, ਇਹ ਤਾਂ ਦੇਖ ਕੇ ਪੁੱਛਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਇਹ ਤਾਂ ਗੁਜ਼ਰੀਆਂ ਯਾਦ ਹੀ ਨਹੀਂ ਦਿਵਾਉਂਦੇ। ਤੋ ਦਿਲ ਬਣ ਗਈ ਹੈ ਕਸੀ ਲੈ ਕੇ ਪੜ੍ਹਦਾ ਇਸੇ ਮੌਜੂਦ 'ਤੇ ਨਵਾਂ ਜਿਹਾ ਕਸੀਦਾ, ਬੜਾ ਪਿਆਰਾ ਜਿਹਾ ਮੁਲਕ 'ਚ ਪਸੰਦ ਕੀਤਾ ਗਿਆ ਜਨਾਬ ਹੋਰਦਾ, ਇਹ ਮੌਜੂਦ ਬੜੇ ਕੰਮ ਪੜੇ ਜਾਂਦੇ, ਢੇਰ ਬੈਠੇ ਦੇਖੋ ਬਹੁਤ ਸੋਹਣਾ, ਬਾਬੂ ਨੂੰ ਬੈਠੇ ਲਾਉਂਦੇ ਉੱਠ ਲਾ ਕੇ ਬੈਠ, ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੀਏ, ਇੱਕ ਸੋਹਣੀ ਜਿਹੀ ਸ਼ਲਵਾਤ ਮਿਲ ਕੇ ਸੁਣਾ, ਮੈਂ ਤਾਂ ਨਹੀਂ ਕਈ ਕਾਸ਼ਾ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਜਿਵੇਂ ਰੱਖਿਆ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਹੁਣ ਠੀਕ ਹੈ। ਨਿਰਾਲਾ ਮਰ ਕੇ ਬਾਵਲ ਜਨਾਸ਼ਾ
سونا پہ سن دے ہو یزیدیاں ویڑے لیا وہ پرانے سنگتیاں وہ ول گئے کدے پیا وی نہ ہے تے کے بن گئی ہے ایش عشرت رزق دولت جواہرات رقبے باغات ہر شے چھوڑی ہے ادے پیا وی دے جدے پانی کوئی نہیں جدے پیاس ہی پیاس جدے ماؤ تے چنگا بھلا بستا پیا ہے ہاں چنگا بھلا بستا پیا وہ ہوتا ہی جرنیل ہے ہر شائے ہی چنگا پیا بسنا ہے یہ کی سوچی ہے میرے سامنے ماری دا بسنا ہے زمین بنا کے پیا پڑھدا تاکہ ذہن چ آ جائے کہ بڑے آئی وسدا پیا ہے جرنیل تیرے تلے ہزاراں فوجاں پوری فوج دا تو کمانڈر ان چیف جرنیل وسدا پیا ہے بخت نو دھکے پیا دینا ہے کہ پیا کرے نا ہے جدا ناکے آئے کہ پیا کرے نا ہے شالا میں سنا لوا کہ پیا کرے نا ہے جناب اور مسکرا کے انہوں جواب دے کے فرمائے دل خدا دا شکر ہے بیٹھے ہو خدا دا شکر ہے خدا شکر ہے من جر سارے پوری ہے بسم اللہ خدا دا شکر ہے میں مجرم ہم ہوں جاد ہے مقدر ہے میرا شیطان جگایا مقدر ہے میرا شیطان جگایا سونا پہ سن دے ہو اور شیر سننا ہے یہ سادات دی نگری ہے بانی بھی صحیح ہے سارے جو کوڑے ہیں بھائی سارا ٹھٹا ہی کوڑے ہیں دا کٹا کٹے ہو گئے تے ول گئے اگوں پچھو اسا نہیں بنجن دے دے بڑے ترلے کتھے ہونے خان جی ہو رہا کہ ہٹو میرا رستہ چھوڑو تاڈا میرا سانگا ختم میں بن کے بطول دے پت تو معافی منگنی ہٹ جاؤ رستہ چھوڑو غور دار تبچو انہیں جی ڈٹ ہو ساری کائی نہیں منے دا ساری کائی نہیں منے دا مڑ پیچھے دھمکیا تے آ گئے ڈرا میں لگ پے دھمکیا تے آ گئے ڈرا میں لگ پائے اور اگر سان چھوڑی ہوئی ماریا ویسے توجہ ماریا ویسے پتر مری ویسنی برا مری ویسنی نہ سلبک ویسی نمن غور ہے ڈراونا شروع کیتا شالا میں تیرا سنا لوا ڈراونا شروع کیتا ماریا ویسے قتل ہو ویسے پھرا مر ویسے پتر مر ویسے جب دھمکایا نے ہوں جناب اور سرخ اکھ ڈٹی ہے جواب دے کے سرکار فرمائیں دین کسے منا کر تمہیں ڈرنا بھی کوئی نہیں شاباش کسے منع کر تو نہ ڈرنا بھی کوئی اور پر کسے منع کر تو نہ ڈرنا بھی کوئی اے مہنے ماں سن تلک ماں
سبحان اللہ. سونی جی سلوات سارے مل کے سنا. ایک اسی لاہور کرونا بن گئی آپے. اے بننے پیڑے بننے بڑے اوکھے ہوتے ہیں. بنی بنائی تھی آمنا سوکھا ہوتا ہے تے آپڑی کر کے کھامنی بڑی اوکھی. ہاں بہت سونا توجہ آسانی ہے جنگوچی زبان. اللہ زندگی کرے تاری مولا تو آباد رکھے. جنگ دی کیسی زبان ہے بندے ساری گلا شوق نال سن دے. مگر ہوں مکسنگ ہو گئی ہے مکسنگ. اے جڑی ہوں شہر والی جنگوچی ہے وہ ہو رہے تے جڑی دریا دے مان والی ہے وہ ہو رہے وہ ہور زبان جہی ساری ہے نا جنگوچی چنا والی اے علاقے دریاواں دی بنا لی منا لی اور جنگو تے جڑی ہے نا شہر اور رل مل گئی. ہوں میرا دل ہے میں تھانوں مان والی جنگوچی والا کسی دس جے سنگا نل استاد بھٹی فرمائیں دا اے بوہ دے چھوڑیا. استاد بھٹی فرمائیں دا وجنہ پار وات ملانا وجنہ جنتے تے بھوکنا علی جائیں سانگا علی نلے چھوڑیا جائیں سانگا علی اپنا بیڑا ہے بورے آجے سنگا ہے لینا لے چوڑے آجے سنگا ہے لینا لے. پیڑا بٹھڑے کے ہی نہیں سے
ਇਹ ਤਾਂ ਜਾਂ ਮੈਨੂੰ ਤੀਆ ਦੇ ਤਾਂ ਬੁਖਾਰ ਹੈ, ਇਹ ਜਲੀ ਉਸਦੀ ਮਜਲੇ ਸੁਣਨ ਦੀ ਸ਼ਾਇਦ ਮੈਂ ਆਉਂਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਤਰੇ ਦਿਨ ਤਾਂ ਮੈਂ ਰੈਸਟ ਹੋਵਾਂ, ਗਲੇ ਪੈ ਗਏ, ਨਜ਼ਲਾ ਬੁਖਾਰ, ਪਾਣੀ ਨਾ ਪੀ ਸਕਦਾ, ਮਗਰ ਨਹੀਂ ਪਤੀ ਨਾ ਆਈ, ਅਤੇ ਹਾਲੀ ਕਰਾਂ ਮੈਂ ਬੁੱਢੜੇ ਕੇ ਹੀ ਨਹੀਂ ਸੇ। ਹਾਂ ਮੌਲਾ ਕਿਉਂ ਬੁੱਢੜਾ ਉਹ ਹੁੰਦਾ ਜਿਹਦਾ ਅਕੀਦਾ ਬੁੱਢੜਾ ਹੋ। ਅਸਾਂ ਤਾਂ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਬੂਹੇ 'ਤੇ ਇੰਝ ਬੈਠੇ ਹਾਂ ਜਿਵੇਂ ਕਾਸ਼ਾ ਹੁੰਦੀ ਹੀ ਨਹੀਂ। ਇਹ ਮਤਲਬ ਜਪਾਲ ਇਹ ਨਹੀਂ ਵੇ ਤੇ ਕਹਿੰਦਾ ਪੁੱਤਰ ਹੈ ਅਤੇ ਕਿਹੜੇ ਖੂਨ ਦਾ ਹੈ, ਇਹ ਉਹ ਲਜਪਾਲ ਕਰ ਰਹੇ ਜਿੰਨਾ ਜੌਨ ਹਬਸ਼ ਨੂੰ ਅਲੈ ਸਲਾਮ ਬਣਾ ਛੋੜਿਆ। ਇਹ ਹੁਸੈਨ ਨੇ, ਇਹ ਵੱਡਾ ਕਰੀਮ ਹੈ। ਇਹ ਨਹੀਂ ਜਤ ਵੇ 53 ਸਾਲ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਹੋ ਗਈ, 62 ਸਾਲ ਮੇਰੀ ਉਮਰ ਹੋ ਗਈ। ਨਵਾਬ ਕਰਬਲਾ ਤੋਂ ਮੰਗਿਆਈ ਵਾ ਮੌਲਾ, ਜਦਾਂ ਬੰਦੇ ਆ ਕੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕਦਾ ਮਰ ਵਜਾ, ਅਤੇ ਬਾਕੀ ਉਹ ਮੈਨੂੰ ਟੁੱਕਾ ਦੀ ਲੋੜ ਕਾਈ ਨੇ। ਇਹ ਮੈਂਬਰ 'ਤੇ ਖਲੋਤਾ, ਮੇਰੀ ਮਜਾਲ ਮੂੰਹ ਵਿੱਚ ਮਿੱਠੀ, ਮੌਲਾ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ ਕਰੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਉਹ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਮੈਨੂੰ ਪਾਕ ਬੀਬੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀ ਕਸਮ, ਜੋ ਨਿਆਜ਼ਾ ਦਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਲਾਲਚ ਨਾ। ਮੈਂਬਰ ਕਵਾਂ ਮੈਨੂੰ ਨਿਆਜ਼ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਆ ਮੌਤ ਆ, ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਜਿਹਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨ ਦਿੱਤੀ ਹੈ, ਦੋਵੇਂ ਬੱਚੇ ਡਾਕਟਰ ਹੈ। ਮੈਨੂੰ ਆਖਦੇ ਨੇ ਬਾਬਾ ਜ਼ਿਕਰ ਕਰ ਬਦਦੁਆ ਨਹੀਂ ਲੈ। ਮਤ ਮੈਂ ਬੇਸ਼ੁਕਰੀਆ ਕਿਉਂ ਕਰਾਂ, ਜੇ ਤੱਕ ਜੀਸਾ ਜ਼ਿਕਰ ਕਰੇ ਸਜੈ ਸਾਗਾ غلط خیال تو چھوڑ دے برے غلط خیال تے چھوڑ دے برے جے پچ جانے مہران دے ٹورے جے پچ جانے مہران دے ٹورے اللہ دے حق مولے ਆਬਾਦ ਰੱਖੇ ਮੌਲਾ, ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਸਾਈਆਂ ਤੋਂ ਪਿੰਦਾ ਫਰਿਆਦ ਕਰਨਾ ਗਿੜਗਿੜਾਂ ਦਾ, ਜਿਵੇਂ ਬੱਚਾ ਮਾਂ ਤੋਂ ਦੁੱਧ ਮੰਗਦਾ ਹੈ
میں سہن تو ہی پیندا. ہاں تو مولا میری ذاکری مینو وہ چیزاں عطا کرتا ہے جڑی میرے نام نال منسوب ہو گئی. لکھ شکر اس لائق نے دو ٹکے دے انسان. ایک مہینہ ڈیٹ ہویا ہے سائیاں ایک چیز عطا کیتی ہے. سن لے جی جیندے خاک ڈس دی ماری چیتا دی نگری ذاکر گانے لاکھا جیندے خاک ڈس دی خاک شفا سخت ذاکری میں نہیں آتی. ایک حج ایک ثواب ایک طواف شاباش ایک ثواب ایک بوسا ایک ثواب. میرا چھواں معصوم فرمائدا ہے میرے دسے دادے دا سلام کئی ہزار حجاں دا ثواب. قبول کئی ہزار حجاں دا ثواب. تیری محنت میں دیا قربان کر تائی تو میں بتا نا جڑا شہر دینا کھال کے دکھنے ہیں جتے بنے جتے دے کعبے دہتے ہیں کلے بیا دے جڑ سکے دگا ہے کرے بنا ہے کرے بنا ہے زمین جتوں نبی ڈردے لین گزر دے صدقے بننا پاک بطول دا پوتر کیڑی وڈی محنت کیتی ہے جتوں نبی نین گزر دے تائیں خاک شفا پڑا
دل گے سوال کرے نا مینو سمجھاؤ کوئی سوار گھوڑے تو لوے کی میں لاندا ہے
بازواں دا سہارا گن کے کیوں بسم اللہ بازواں دا عباس جی او پاک بطول دا پاک بچنا عباس ایک سوال کرے گا مسلے تے لکھی ہویا پنگ بزرگ ذاکر آندا مولا سوچ کے سوال کر میں تیرا نوکر ہاں امام فرمیندا غازی منگدا کچھ نہیں اکو مینو جواب دے غازی ہے دستور وہ سوال مرحوم نے وہ منظر بیان کیتا ہے شاہ اٹھیا ویر کو گل لا کے شاہ اٹھیا ویر کو گل لا کے ٹریا خالی مشاک عالم چا وڈے پرسے آن بائن دروازے تے کھلوتی بھرا اٹھدا ہے جھاڑو پاؤں بات اٹھدا ہے جھاڑو پاؤں بی بی سمجھ گئی ہے عباس دی موت کھا گئی ہے متا حسین عباس دے نال مر بچے میری سین دروازے تے کھلو کے بیرا حوصلہ دیتا ہے بی بی رو کے آدھی ہے کھڑی روے بی بی پکڑ کے در شالا سمجھ بنے کھڑی روے بی بی پکڑ کے در آنکھے چانوی رونو کوئی فکر نہ کر